سيوهڻ مان اوهان کي خبر ڏيندا هلون تعلقه رپورٽر محمد سفر سيوهاڻي جي رپورٽ مطابق 29 اپريل 2024 کان ضلع ڄامشورو ۾ پوليو مهم شروع ڪئي وئي آهي جيڪا 4 مئي 2024 تائين جاري رهندي. ڄامشورو ضلعي ۾ پنجين ڏينهن واري پوليو مهم جو آغاز ڪرڻ لاء deputy commissioner Jamshoro Ali Zulfiqar Memon Kotri D H Q اسپتال ۾ پهچي ويو ورڪرن کي خطاب ڪيو. پوري ضلعي ۾ انسداد پوليو کي پوليو مهم کي موثر انداز ۾ هلائڻ جي هدايت ڪندي چيو ته ٻار ملڪ جو مستقبل آهن ۽ انهن کي صحتمند مستقبل فراهم ڪرڻو اسان جي اولين فرض آهي. ضلع ڄامشورو ۾ پوليو مهم اڄ 29 اپريل کان 4 مئي 2024 تائين جاري رهندي. مهم جي دوران پنجن سالن کان گهٽ عمر جي 2,45,769 ٻارن کي پوليو جا ڦڙا پيارڻ لاء هدف مقرر ڪيو ويو آهي جنهن ۾ 798 موبائل ٽيميون، 57 فڪس ٽيميون ۽ 44 ٽرانزٽ ٽيميون جوڙيون ويون آهن. Same day catch up same day catch up. سڀني کي پوليو پرووائيڊ ڪرڻو پوندو ٺيڪ آهي نه توهان کي ته ڏجو جو توهان جو مسئلو هجي جيڪو به هجي ٻڌائجو جي آر ايس ٻڌائجو ٺيڪ آهي نه پر هن کي لکڻ ۾ توهان کي سٺي سڀني کي ويڪسين ڏئي ڇڏي آهي توهان جيڪڏهن ويا هاڻي ٿوري بريفنگ هنن کي ڏيندا. جيڪي به آهن اهي انهن سڀئي توهان فيلڊ ۾ يو سي ايم کان ويا گڏ ويندا آهن ڪرڻو نه ته توهان يو سي ايم مهرباني ڪري نڪرجو صحيح پنهنجو ٺيڪ آهي نه توهان کي انهن کي گهڻا گهڻا چار چار پنج ايريا انچارج آهن يو سي ايم کي ۽ هر ٽيم ۾ منهنجي گهڻا چار چار پنج پنج ٽيمون ايريا انچارج ڪيون پر هيء ڪم هاڻي توهان کي ڪرڻو آهي هي ڏسو نه سائين چار يو سي فيل ٿي ويون آهن هن دفعي چار U C L P F fail ٿي ويون ۽ هن هڪڙي هڪڙي هن ۾ ٿي سي.